بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ نن اینو تینا مہم بلوچستان بچاؤ مہم نا باقاعدہ آغاز ءِ کننگ ان تینا علاقہ سریاب کیچی بیگ آن۔ ننا دا مہم نا مقصد تینا مخلوق ءِ آگاہی تننگ، شعور تننگ دا مرض نا متعلق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ای محمد اکرام مینگل۔ The time ننا مہم نا کل آن بھلا تعاون کروکا ہرا ننا علاقہ نا ایم پی اے ملک نصیر شاہوانی صاحب، او نن تو بھاز زیادہ انت کرینے، تعاون کرینے، ہرا ماسک آتیٹ، سینیٹائزر آتیٹ اور دا بینر آتے جوڑ کننگ اٹ اور ننا دوئی آخر اسکان انشاءاللہ لیک۔ Save Balochistan, save nation. Stay home, save life. ہائے، ہمارے ساتھ تعاون کریں۔ السلام علیکم، میرا نام محمد عباس، یار براہوئی ٹی کرو ہیت۔ عوام آن گزارش ءِ کہ خدا نا، خدا را دادے کرے مذاق سمجھپا، انتئے جنگل اٹ خاخر لگیک، پالن بارن ہپک۔ خدا را رحم کبو تینا زی آ، ننا زی آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بابو نن کل اوار مرین اور تینا کل قوم ءِ دا موذی آ مرض آن بچفین۔ سیکیور کریں اور ٹریکر اپنی گاڑی میں انسٹال کروائیں، آپ ساری پریشانیوں سے محفوظ رہیں گے۔ سر، ننے کرونا نا خلاف اسہ حساب اس کہ جنگ کروئی ءِ۔ کرونا اسہ ہندنو موذی ءُ مرض اسے، دا اسہ بندغ آن ایلو بندغ اٹ بھاز زو پھیلائنگک۔ دانا داسکا دنیا ٹی ہچ علاج اس اف، سوائے احتیاطی تدابیر اختیار کننگ آن۔ اگر نن احتیاط کینہ تو نن بچنہ، ننا فیملی بچک، ننا علاقہ بچک۔ دا ٹائما دنیا ٹی کئی ہزار بندغ آک ہندا کرونا نا وجہ غان کسکنو۔ نم تینٹ ہم احتیاط کبو۔ احتیاط دانا انت؟ ماسک بیننگ، دوتے تینا گلوز بیننگ، ہمو ہراکہ دکاندار ءِ، ہراکہ دکاندار اف، اوڑان دا درخواست ءِ کہ او تینا اراغا کائے، بلا ضرورت پیری خلپ۔ ہراکہ حکومت ننے طریقہ غاک پارینے، ہمو طریقہ غاک مطابق کان تو ننا زندگی بچک، نہ تو دا ہندنو موذی ءُ مرض اس اسہ وار اللہ خدا نخواستہ ننا علاقہ ٹی بس، ننا علاقہ نا اسہ اسہ بندغ ءِ نہ دے۔ لہٰذا گزارش ءِ نما کل آن، دوک تینا چڑ چڑ سلے تو ماسک بینبو۔ صحیح، دکاندار داڑے نی اس بھیا؟